الدنيا والدين. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سبحانك اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وارزقنا عملا صالحا وتقبل منا. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم اجعلنا ممن يستمعون القول فيتبعون أحسنه. اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة إنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور. برحمتك يا عزيز يا غفور. أما بعد، فأحبابنا الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الله تبارك وتعالى ربشابشي شكريا. الحمد لله، الله ربوت قسم قسم نعمت العرر ورعسي. الله تبارك وتعالى شكريا قريلي. الله تبارك وتعالى ينعمت بريدي. الله تبارك وتعالى يكرن شرف مزفر مدي. لئن شكرتم لأزيدنكم. توارا زودي شكريا جدو لي آي توارا ربڑای دیوم. اللہ تبارک و تعالی شکتی مزیو بڑای دی بو، رزق مزیو بڑای دی بو، ایمان مزیو بڑای دی بو، علم مزیو بڑای دی بو، مال دولت مزیو بڑای دی بو. او بیانیال اللہ تبارک و تعالی شکریا گرو. اللہ یہود دی عرری رسول صلی اللہ علیہ وسلم را دنیا مزد فڑای دی اللہ یین یانکم بشی برانی آمات. هو الذي بعث في الأمين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. الله تبارك وتعالى يتوار الحسي أخيري زبانار نبي بعد فدي يدير توار القرآن والآيات التلاوة غريفون أي بالله توار الفق غريب الله توار الدين شيك أي بالله توار الحكمة شيك أي بالله. اخواني على النبي محمد صلى الله عليه وسلم الله طرفت زند الله قران ليرا شيء هند الله طرفت حديث ليرا شيء صي حديث مصدر زند الله نكي صي مصدر عرماني قران شريف. يا اخواني بعض من شايرون رر دخان ودك بعض من شايرين اونرر حل ندك بعض من شايرين آرتو حدیث منا نفرین آرتو نبیر منا نفرین گال کلیار نهار و اینما حد دین آرتو حدیث را منا نفرین. یا اخوانی رسول الله صلی الله علیه و سلم رید الله تبارک و تعالی قرآنی با نازل گری رید خاموش دایت خویدید ناکی منشر بوزای دیت خویید منشر زنا دیت خویید بلکہ اللہ یہ حد دارک زگات وَأَنزَلْنَا عَلَيْكَ الْكِتَابِ وَمَا أَنزَلَ عَلَيْكُم مِّنَ الْكِتَابِ وَالْحِكْمَةِ يَعِظُكُم بِهِ بِهِ مَانُهُ بِهِ خَيْن بِهِ مَانِين هِبَا هِبَا مَانِين زَشِسْ اللَّهُ نُزُولُيِّن. هنا الضمير يعود إلى النزول وليس إلى الكتاب وليس إلى السنة. وَمَا أَنزَلَ عَلَيْكُم يَعِظُكُم بِهِ أي يَعِظُكُم بِمَا أَنزَلَ عَلَيْكُم تولى زشيس الله نازل قجيد من الكتاب والحكمة قرآن توارا سني لام تو حكمة رسول الله صلى الله عليه وسلم ورسنة. هذا الله هد الله تبارك وتعالى
لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم الله تبارك وتعالى مهرباني الله الرحمت بندول الوريد نبير دي فدعي دي دعوت دي بالله كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا تلاوت قري آيات فنار ويزكيكم دوار رفع قرر ويعلمكم الكتاب دوار الكتاب شكار قرآن ويعلمكم الكتاب والحكمة حكمة شكار حديث شكار سنة شكار ويعلمكم ما لم تكونوا تعلمون نوزاني دادين شكار بعض من شاعر من شر حد حمد الله يا أخي الله القرآن ما له حد تصل القرآن حافظنا هدت تهدون زين بجدت تهدون علاق كتاب الله سين بجدر كتاب الله سين تهدون علاق كتاب الله سين هنتو نقل قردين تولي خوضي حمد الله الله يحضنني ما فرطنا في الكتاب من شيء بقولون قرآن مدى الله يذكر جين تولي حديث كي الله لغير أصلا الجملة يبراك كنزا سناورين وما من دابة في الأرض ولا طائر يطير بجناحيه إلا أمم أمثالكم ما فرطنا في الكتاب من شيء الجملة يبات كتاب المراد اللوح المحفوظ هذا الله فكشور إنسانر هر مخلوقر بيانال هدب قلون عصير لوح المحفوظات ما فرطنا في الكتاب من شيء أي ما فرطنا في اللوح المحفوظ من شيء هذا الله بيانال أنا ردوها نضاك هذا ردوها مدن فجاء كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون أزي حديث نمان الرهار خلار حدون نيلي قرآن نمانين حيبو تلعي قرآن ماني خار خن كراد مزم عنات ده خن رواية مزم عنات دير يعني كي آگه ده جار قرآني بطرر كنگوري فون سے ثابت کہ انگریو یہ یا نکھنا آگے اس بات دے قرآن مدد خود دائے بگو مسائل الفار انہیں بگو مسائل فوت دے یا اخوانی کین ختم کنگوری آرین زی محمد صلی اللہ علیہ وسلم ایدون قربانی دیارین آر رہا سے دینیان فون سیین آر رہا انگوری آدھر گوری زیین آر اللہ ایدو دعا ماگی زیین ہے محمد صلی اللہ علیہ وسلم رمانا نفر بلہار بلکہ حتی کلمہ فریب الشمدین لا الہ الا اللہ لیوین محمد الرسول اللہ خون فریب تولی تو محمد الرسول اللہ خون فردو لی مسلمان بنی باللہ تولی یہودی و مسلمان نصر و مسلمان کی اللہ ہی درا اللہ رمانے انما نبیر شان مد اختلافو دے ہی درا نبیر نمانے دین بلکہ یا سبحان اللہ اندی اللہ فانٹی بین شیعر بننے گو جی دے بڈی سر خدا ہوئے دے مگر خدا ہوئے دے یہودی خدا ہوئے دے نصر خدا ہوئے دے فانوزا بس مسلمان رہ دوری رہی دے کانما ہی درا کفران نفاتی بر مراد کی اگو مسلمان جاہی زیان ہیدار دین امد ہیدار شک گلا جان ہیدار ظالم مد دولی آر اکت دا اکا حسان دا بشان او بھائی اینو لی ترہ ازنو اصلاً قرآن حافظ نا ترد دو ہے علم و نائی ہیدار اتو حدن بجر کتاب والا سید زی کتاب اصلاً مانا ان بات دشار مانو شولے انترنت لیاری ترہ لی تواصل گرین ایدارا فیند اللہ بولی آرے دین بسی فیلار
ادرا فر الله نزر فايد الله بولي عربي سيغالار خود امام بخاري توكا ايرشي كافر روسيا تو ايرين تو توكا اير انديا تو ايرشي كافر اير امام بخاري فويد ويد دوشت بصر بعدين توليار بعدين كنغوري كنغوري دون لما خطاكا هوفر اير اول من دون السنة محمد بن شهاب الزهري بأمر الخليفة العادل عمر بن عبد العزيز في أقل من 100 سنة إمام بخاري زينت فوجي بوك توري كيفين إمام بخاري دو نيزر حديث نو لكيد إنما سند لي يري مطنين لكيد أرزد إمام بخاري خدا إن نبير كنارة تاير دوشت بصر بانا كنارة تاير لوني فريد دولين أجا سدوشت بصر بعد تورين لو فردنا خدا أو باي هذا هو رسول الله لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم مؤمن الله بشابش يادر ولا رحمت ولا نبي محمد صلى الله عليه وسلم خوك دين نزر نفسلو خاليو يرى الله رأي عبادت قريب الله فارر ورودتو جبل النور دودتو غار حرام دودتو وبي عالو تولي سواليان قري عالو تولي يرين خاليقا وطيم خنو مخلوق نو دي كداري صرف الله خالق دکد دی هندی لگو ٹائم آلو تونلے بانائی نی ایک دین مزے کرائی تو مزے اندی اللہ حضون عبادت گران اندی اللہ حضون ذکر گران عبادت دا ذکرین اللہ عباد خنو کیے نو دیکھ فان خنو کیے نظان فان خنو کیے خوئی نفار فان حید اللہ محمد صلی اللہ علیہ وسلم فار ور عبادت گری جو دین ذکر گری جو دین وكان يتدبر في خلق الله هزمانات خنا محمد نبينا خنا نبينا وإنما عبادت غري جدا ذكر غري جدا خند الله انغوري منشي خرافي غرد دين انغوري منشي براي غرد دين انغوري نفر ما نيال غرد دين اند الله غري بوتو لور سويدا غرد دين اينر حالت كين بو اينر آي كنغوري باسايل يوم اينر خنا باسايل بو او بيانيال اونرار فارار مزين آتی موسیتم مزا آتی خودون بیانو رستا بورین واس نفریارین اینر خیال گو جنین اینر فکر گو جنین اینر اللہ دعا مک گنین اینر اللہ سنتا گو جنین اینر توی کسو خدمت دحیانین اینر کسو عدر دحیانین ایدر را ایو نماز برو گئین خلی بانا نماز رکھتت نمانیر لیکن تو ایدر اللہ خنک کا برنامج گوری سیانین ایدر اللہ رائے کنگوری گموی فریوم ایدر کنگوری نماز ری کانی فریوم ایدر ہدایت مدانی باللہ کسو فکر گو جیلانین ایدر مسلمان صرف نواسن نفرد دے بینما آر نبی محمد صلی اللہ علیہ وسلم افارر ورے اے مشرک اے کافر خود زن شراب هار خود زن بورای گریر خود زن باف موری زلی ماره بو بانه فیلر او ماره بسی فیلر او خود زن زر فوان ولین عزت الله شوی نفرین خویار دفن گرای فیلر خود زن اگو اوند الله شالیج بسل لاره گریر هندی اللہ امت داره کنگوری هدایت مزانیم یان بافت دین یانو سنتا گرد دین هندی اللہ بافانا هندی اللہ سنتا تونی گو جنین آئی گو جنین هن شما دادکا فرشتہ ظاہر ہیں اقرأ بسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم فاسوا يدوت فاسمط اقرأ فرا علم علم فاسمط كيلا آر النبي محمد صلى الله عليه وسلم الزبان ايبا علم الزبان زتو علم ولا ودي هتو نزري يسون علي بريبي هتو قرر يسون علي بريبي هتو قامر يسون علي بريبي ديني علم شك دنيا بي علم شك حق لفريب ده علم شك دنيا الحالت بوزه بي ده هندل علم شك قانون بوزي بي ده هندل علم شك علم لياري او بای این از دنیای بدالر حالت بدالر ذات تو علم نای تا تو کسو نیم
هلم دایب دم آنوشی و دخواه دیگه داهوری بو هلم و داهوری بو هد الله هدیک شاعرین لو کان فی العلم من دون التقا شرف لکان اشرف خلق الله ابلیس خدا هلم مزید تقوا سره هنو عزت دایب بول یاره شاید نه ابلیس ات نرا عزت ولا کیه نو دایتو ها جانب مخلوق کو ظاهر یہ ایبا کی انسان نین کی شیطان نین کی جنت نین محمد صلی اللہ علیہ وسلم نوسینی ولیکن ہندیلہ بہادر بیوں شوی نوزا کوئی ہے فارا ہو تو دور فوری نوزا کوئی مقابل زین سوال کو جین جواب دیئے سیبی دجے تو جواب دیئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور بہادری گرم مزا آگئے کوئی حافیر گاز ضروری ہوئی اب رشی بھی رسائی با یا ایوہ المزمیل او منوش خمبل زبائی رویو دے منوش یا ایوہ المزمیل قم اللیل الا قلیلا راتیا اڑیا رے نماز فرا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا قرآن تلاوت کرو راتیا نماز فرا چلے حضرت خدیجہ رہو دیر او خدیجہ آرام ٹائم گومت ٹائم گیوئی یہاں دکت ٹائم جدت ٹائم ہمگرہ بری بودے ہمت ٹائم تو لیار بعد عبار خود اللہ یین یا ایوہ المدثیر قم فانذر وربک فکبر وثیابک فضہر والرجز فہجر ولا تمن تستکثر ولربک فاصبر آیات نبی از یا نبیوں یہ رسولوں یہ اللہ یہود دے دعوت دو گتو نیلی ارمان شر دعوت دو تین بسر وان نبی دعوت دے دے مانو شوال اور باسی باسی لو یارین سائی سائی یارین زارے تارے نو فکان الدعو سریہ انتقائیہ سریہ معنی شبیہ شبیہ انتقائیہ معنی باسیہ باسیہ مانو شننا معنی بودے حید اللہ و بیانی ہنو ہم گتین آگے گو دراسا گرن معنی خلو ہم گریر منوشی با خوندیلہ منوشی دے خوندیلہ حقیقت خوندیلہ خدا راکی بنین خدا خونی بنین خدا نوہونی لیو ہنو دشمن رو ساتھ دی بنین دراسا گرن تو لے منوشی والباسی باسی لو یاری رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعوت دیر خودون صحبہ وال تین بسر مدی من انی تین بسر بعدے اللہ یہ قرآن رایت نازل کرر فاصدع بما تؤمر واعرض عن المشرکین وانذر عشیرتك الاقربین یا رسول اللہ تمہار ایک ناگشتی علو ریلو شروع کرو ظاہر بار جہارت نہارت دعوت دو تین بسر اسے اسے دیوئی تو لہر نبی محمد صلی اللہ علیہ وسلم سفر وار رورتی ایر خود دے ہندی اللہ او مانو شال آئی دوار رزو دیارین افاری بر فیسالی خودن دشمن لکی روی در آئیر فوج جیش گورا لوی حتیار لوی فار فیسالی آسی در آئیت دے دوار رو ماری باللہ ہن خلی بشای زبانے او بین الفوج مانی از زندو زنو جماعت فاری بر ویسے ایک جماعت مانوش ایسا دولے انگوری فارد دو حدیث آن ہو ریبو دہا زیبو دے مانوش تو خود دے نبیین افار ویسے مانوش ایسا آئے دیکیر تمہارا ندیکار ہن خلی بشش زبانے تو لے منشے خود دے یا محمد آرہ زندگی مزید تو مسح ہوتا ہوئی دے آرہ نوفائی تو لے آرہ ندیکی لیو تمہیں جو دے آسو بولی خود دولی آرہ یا منیون
كان مثال دي نبي تولي خود دالي آر حاس آسمانو تو فرست نازل گرين توارا ندي كور آي دكين الله حتا هار آي نبي آي رسول توارا ايمان آنو هم شمات ابو لحاب خود دين تبلك خلق ويزو گوي دون شو ويزو گوي علي هذا جماعتنا عرد يعني حب الله نكي ماتا يد دين نبي خنو جواب نو دير جواب الله يدير تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد الله يجواب دين يا رب عدوب يا نول مهنتر زبانا شروعي دج بصر رسول الله صلى الله عليه وسلم دعوت دير تين بصر أستا أستا يا حد بصر خدود الله زيات نبي سويدة وجرار اوڑتو سويدير سويد سالا زي باني كي آسه سالا واني عرار النبي رفت مبارك ورطو لدي تو دعوت رينو دي ساسا ابو طالب حمايت غرير ابو طالب رخو يغوي ابو طالب خود دير او بای فوت ادرار انگر حار رسول الله صلى الله عليه وسلم حد والله او ساسا دینا تم مدد سان دیئے دو لین با تم مدد بل دیئے دو لین آرے دینیان ایری دی حد دو لین آئے ایری نو دیم ساند دے بل مانے فورا دنیا شمبتی بے گنار دیئے دو لین کنگورا جفانشتی اللہ دوشتی اللہ منشی من بسی بلار کنگوری منشی حرام غار فورا دنیا دیئے دو لیو آرکمانی فورا دنیا حکومت اور مانوش بے گلو یا ایرہ عرب اجیتو علیو فوراں دے فلے فریم دے دعوت ایرہ دین فریم یا سبحان اللہ دعوت اور عدر گجد مانوشی بے خونو دین ایرہ نو دیو آئی دعوت اور عدر گجد دعوت اللہ فلان اللہ نو دوسن اللہ نو تولائی فلان اللہ دوسن اللہ اختلاف ہوئی مع السلام دعوت مع السلام نو زلو اختلاف ویوم ویوم زلو گم ویوم ویوم دعوت را در گجی دائیں للہ ومن اجل اللہ وفی اللہ تو آئیں کنگوری ریدیوم بہت بسر گئے گوئی فولتیم بسر استے استے دعوت دیر زیدنے گی نبیین عام فام دعوت دیر سر بسر اوئی اللہ نبی عام فام دعوت دیدین خود ظلم آل خود اون صحابه آل شهیدگی آی عمار بن یاسر ارباف ما شهیدگی آی هندی اللہ خود اون صحابه آلین خود فیده های بلار یا سبحان اللہ خباب بن الارت فیده مد موکو اگر دیر خوندی اللہ موکو اگر دیا لواره اونر خویل مد دیاره اونر خویل دیر گرم گریاره اونر خویل ایناره اونر خویل ایناره فیده مد تولی دان خبابین مشتیا بوئی نفارر بسر ندی فٹی نیڈی نفارر سی ندی نیڈے خانمی کا زاولین خبا خبا ازا امبوری دا نفارر یا سبحان اللہ حمد اللہ دکھو زندگی خودون صحبہ والرور حضر اللہ ظلم حتی ابو بکر رضی اللہ عنہ تائر اکمت مجتے کنگری فلائی بینوش گری فلائی تو لزید دنے گا ابو بکر ہوں شوئی مائی حد دو فوت ترورے مصیبت کی اللہ یہ دین ہوں شوئی رر حد دین فما فعل رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ کی حالت مائی حد دو فوت تر سندہ دوی گسنا مانو ابو بکر گورا سے فوائنہ سے لیکن ما تو فوائی بازین دونرے وہ گویا جو فوا تو مارے حد دیو ما زدی نبی نبی رائے نو دیکھی دے لے سوی سلامت مدہ حسدیان خوئی نو فارد دے لے آشان دین ہوئیم برگر یارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ریوت النین نبی رائے دیکھر ار حد دیر کل مصیبت دونک جلل یا رسول اللہ زی مصیبت بوک توی سوی سلامت مدہ حسد دے لے آرور ہونا مصیبت نو آت ہونا سندہ نہیں یا سر بسر دفع لتیم بسر حد بسری
مكوالا يهود دي اي محمد صلى الله عليه وسلم ورين دارو كان همغرا هريبو اي نول دعوت ارينو ديبو اي نهو ياري كان حافظ لكي بنو هاشم ياري هنا لندن ناي هنا مساكين ناي هنا مدبول ناي اين هو ياري افارد دا افارد مازه درميان زاقاس دا گون امد زيال بنو حاشم مسلمان گنو کافر گنو هد بودر حضرت خدیجه یو گلوی ابو طالب گلوی ابو طالب تیڑ کلا نفرر و انما ابو طالب خود دین ابو طالب ار بشد دوری علا عشیر ووره فوق استمانین سنه عشی بسر ووره برو گیو گوی گورا سے بنجا گور کٹر گورا سے ہی نیری آرے تھمبو بانی آرے چن بسر رسول صلی اللہ علیہ وسلم ارفاتی خوندیلہ دکھو زندگیر نبی حد خادی سمزیر آرادو حیب اللہ نوشل دیر بلال آر حاجد سائرین شوئی نفری تو دے کھنگو جو گیرار بارے نیلی تو گوئی لوٹی لو یارے ہونو مکتو بولر بوتر لکائیر یارے آڑی آڑی آرائی تو کہ اللہ حاری زندگی آسے سوئی گرن زندگی آسے ہی طرح ندی کے بان باللہ آڈی آڈی آئیت دے گرامات گم نفرے اے بولر بودرے ہندو آنی آرین بائین برات گری نبی رد دک دیر بلال دکھار ہند اللہ زندگی او بھائی ہند اللہ دکھر زندگی اللہ عباد ہونے کی ہونے بھرے تین بسر بعدے اللہ حکم ہوئین اوی آئی آرین بے گنہ بھیلئیے تو لے سبحان اللہ حکم یان بائی گئے گئے خنان زیالر حکم یان زیالت تو نیلی تین بسر بعدے ابو طالب صرف ایک ماش تک کے لئے ارک روایت مجھے خمسین یوم یعنی ایک ماش او در ماش دورت ابو طالب موری گی شوئی نو حرار ابو طالب مورد حمد اللہ زیدنے کی بیار محفون نین رسول صلی اللہ علیہ وسلم دوری زیدنے کی اشی ابو ذن لئے آگے آئے آرین داکھت تو جاننے کی جاگا سیانو مدائر بشے گئی کہ اللہ ابو طالب نبی رے حمد اللہ آدھر گورے دیان اے ابو ذن لئے خوی فارے داکھے بو یار ہونا ہوتا ہو لین اجی فارے موری بشمت ہوتا مانی بو خود دے نبیین ایدو مانوشین اور نشر مانی رے او ساسا اکن ہوتا ہوئی جسنا آئی تو اللہ شو عریش گریوم اللہ ریو دائی تو اللہ شو عریش گریوم کلمہ وفصنا بنا لا الہ الا اللہ کلمہ وفصنا تو لے ابو زائل لے ماتی آرہ ہوت دین ایتو دین وان عبد المطلب اور دین اور قدر گری زائلہ اجا موری بشمت دین بدلی فلا دینے او سبحان اللہ عجیب ان دی اللہ فتنہ زیتنے کیوں کی ہوئی خطار ماتا ماتی بشی زیتنے کیوں کی ہوئی ابو زیل لے تو ساتھ دیان موری بار رکھتا مذہب بیانی لکھا منشرہ آرام دون شانتی دون تلقین دون بہاں ہوتا ہونو تو لے ابو طالب موری بشت علا دین عبد المطالب انہوں موری گی ابو طالب موری بادی ایک مش نوزہ حضرت خدیجہ یہ موری گی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور بوجزدی وقتی بات 48 سنہ 47 سنہ رسول صلی اللہ علیہ وسلم اور حضرت خدیجہ نبیر فندر بسر دور خب بسر بھی علا 53 سنہ 53 سنہ میں بھائی بھائی کنگری شوئی بو 3 اور 5 بسر نبیر شالیش 7 بسر اندلہ دکھ شوئی نو فرے آئے رہن تو نیلی خدیجہ یہ موری گئی یا اللہ نبی بصری بننام تو یہ دعامل بصری بننام تو یہ دعامل عام الحزن اللہ استر علیک افتح علیک سندار بصری با فرشانی بصر بلی خود نبی نام تو یہ عام الحزن تو لیغان سانسا یہ موری گئی سانسا یہ حمایت گری تو بوئی موری گئی بوئی مدد گری دو بلا مشورہ دی دو تسلیت دی دو حمد دی دو بی بی وئی موری گئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تواف گرر آئیرے مکر حدن مانوشول آئیرے نبیر جسم مبارکر ورات اللرار نبی حد دین ما اسرع فقدک یا عمہ ہو ساسا خوان دین یوی دا جو مجد دے
ان سور گند مر خبر اگیوی خبر اگی مانین ابو طالب زیادہ دادے نو بر جسم مبارک رو رہو نجات تلی نو فارے ازی ابو طالب موری بادے خونی کے نئے حمایت گریب اللہ ان ہوئی منشات تلی رار نبی حد ما اسرع فقدک یا عمہ ان جلدی کنت مر خبر اشی اللہ حد دیر رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا يا رسول الله تمہارا آئے حمایت گریم دے آری کبدا آر ور احتماد گرا حتی اللہ بیعین الزتونی کی معنی بفنی بینی خنا سمفوری سمانوش نی خنا واسطہ نی خنا دنیا بی دولت نی کسو نی اللہ یو نی اللہ سے نی زتونی کی اللہ سے ہیدہ خنا کیا محتاج نا تولو بیان اول نبیین ان دل حالت زت نی گیو یہ سانسا یہ مر گیو بو یہ مر گیو بو تا کی من ہو بو نو تا کی مکہ تو نیلین طائف زار ہن تو ابار زید حدر راستے بنے نو شرایا بایر راستے بازی بار ہو جے زبان مل حنین حنین بعدین سو گل کا راستے بکان نو طریق السیل والله اعلم لیکن راستے بکان راستے معروف راستہ تولے ہراستا بھائی رسول صلی اللہ علیہ وسلم طائف عزت دے منجے نو سینے وان اوتنا بابان مکہ ولائین گورات نو اڑے کہ اللہ گورات اڑی لے دورے زارن ہوئے لورے دوری بو گئی خود داڑی بھائی روی راستہ ہن تو زیتے تقریباً میت کیلو میت کیلو مانے اللک متر آڑی آڑی زد رسول صلی اللہ علیہ وسلم فواتی حر لید ابو بکر رنالا عمر رنالا حمزہ رنالا عثمان رنالا علی رنالا کیا اللہ این لید ہم ہا دور مانو زدنی کی لید حال خدا ہو جزار لید حر گرا فوقوا زید بن حارثہ زید اید نبی را خدمت گو جد مانوش تولے خادم لید بار لید خونی کے شک نگری بین ہوئی كان النبي صلى الله عليه وسلم يأخذ بالأسباب والاحتياطات باري يري طائف الزين طائف ارتنا برا برا سردار ارتنوا باي ترى لنو بي بو يرى حد دين آرت ورا حمايت غريباني آي دعوت دي بالله اكزونا حد دين او محمد يا سبحان الله او بيان الخند الله شس شوق يسو عرى النبي اكزونا حد او محمد تمہیں جو دیا رہا بیت اللہ رکھا لابد دوری رہا حد دولت دائیں نبی آئے رسول آئے دوارہ بشش نظیم آرک زنہ حد دائیں دوارہ ہونو جوابوں نے جمعی نوم اتیم کہ اللہ اما تمہیں حسا منوش آتو نربلا تو لے تمہیں علماتون لائق نو اما میسا منوش آئے تو آتو نربلا آئے تو علماتون یعنی لائق نو تو لے آلوی تمہیں لے ہونو مدبول نہیں آرک بھائی حد دین اما وجد اللہ خیرا منک اللہ اتوات تنرہ کم مانوش نوفا دینے کی نبی بنائی باللہ رسول بنائی باللہ تمہارا فائی دینے کی تو لے نبی حد دین تمہارا دیمانوں وانی لین حمایتو نگری لین خمس ہم آرے حتگان مکہ والا رد فانسا نو دونا تمہارا رشی دین این خیر آر خود دینا ہم آسا دیمان خیر مانوش گو توار مکہ آئے رحبت دی باللہ ہین شمت نبی استے گرو اڑیا رانڈی آڑی گی ادھر تو اجازت نہ لو ادھر رہو برو نہ دی ادھر مانوش کو تو ائے دو ائے تو ائے رے مانوش کو مکہ دے پھڑا دی پھڑا دی پھر ساتھ دے محمد نہیں ادھر تو من دیکھ لو کر اٹن مانی پھلن تو لے دیتے نے کہ محمد نہیں خود دین تو فوران لے رے جاتے نو دی مارا یا سبحان اللہ رسول صلی اللہ علیہ وسلم فارن نسلمی زفار نگی اٹھیل ہے فارن نیسے لیمین آڑی آڑی آرہ ایر ایجارا فار وطو فتر مارد دین او اللہ اگو فتر فلی تم شوی فری بنی ہے سبحان اللہ آرہ نبی محمد صلی اللہ علیہ وسلم رو رخون عزیت
خن تزيا خن مصيبات وهو سيد الخلق وهو خادم النبيين والمرسلين دلا زدني كي فارر وطر زدني كي فارر زيد فولا عدي سال نبير ماذا مباركر ورير جسم دي سال زير زيد هود دعا فدحات اقوانات نبير فارقی آن فورا نائب اصابع رکتو آگی گوئی نبی هود دو زيد دور يا سبحان الله دور دي زيد صفت خود دعا رزو تجي سرگی دورير دورير اترى وطو اترى يو دورير فتر مارر آر يو نيستو دورير او بيان التصور قرر رسول صلى الله عليه وسلم الحادث تولين إله فتر مارد زاگيان فالا يرگي ولذلك انسانو تي نجن نفسر باسي بالله يو اسباب اختیار قرر فر فتر مارد آر زيگوي انو خود تي ايداك الله ين فرد ده فالا يبو فتر آر قاتنا فر فن ارا حکمان جدت الله نبی دهت الله نوح و انما ار جسم رای بسالوی ار اسباب این اختیار گری ار باقی الله سبحان الله کن باقی زفای باقی زد گلوی بشه ساد دعا مکر سردار دبی اور باقی زیان هیترا نبی رے دیکھی بشی فٹوجی تراتو و بالمناسبه دونو زون ہے وقت تو کافر موری گئی دیو کافر کافر تو دے بیٹ فجی دے اگو دعوت دیتا اشید منشور رکھے ننگوری بجا کافر تو بیٹ فجی دی او مسلمان تم خوڑے او مسلمان نبی اللہ دوان تو بیٹ نفوران نین اے کفرانی فاڑی خودن اے قرآنی فاڑی خوی ارین نبی رے مانا نفورا خود دین توان تو بیٹ نفوران نین خود دے اے انگورگین لو یاری مانوشوار دوگوین خوی حارد فڑائیے ہی در اتوگو غلام تکیل اے غلام وانم عداس کانما اللہ ہی دے فڑائی دے مانوشی داریا ہی در اتوگو فڑائی دے نو اوی حقیقتا نہیں در اتوگو فڑائی دے لیکن دہازت دے تصویر یان صدفہ ہوئی دے نو منجے مسالت ہو دے رب صدفت خیر من الف میعاد خود باز صدفه صدفه معنی اتکو ده هم بشی بلا این اتکو یه دن آه که انما تدبیر الله تبارک و تعالی گو جده که الله سو بینیون منوش ای بای آیره فتفورد دین نبیره انگور دیاره هیتیون بشی دیار ده فتی دیا هیتیو بشی بشرار آر نبی محمد صلی اللہ علیہ وسلم انگور لد دے بسم اللہ خویلو یاریر انگور گال مبارک مدد دیا رہا آلو تولا حنا حبش مدد کی خوی خانا لوی نماز لفوان زی آگے آئی دے آگے فیئے بالا فیئے تو گورا دی ماری دو حبیلو انہیں بسم اللہ بسم الله يا رار إذا الله هدك أنه تدبير من الله بسم الله يا رار إغلام برهان فني عداس عداس هدى إخوتا تفهريان رمانش نهو إن هذا الكلام إخوتا يان لا يقوله أهل هذه البلاد إذا شدت من جهوتا يان نهو إن خيرار نبيه داریک مانوشی بارے کی سوال گرر ایبارہ ہو دین فن الحوار والاختصار فی الحوار لمبا فڑی قصہ ہونا فرے مختصران داریک داریک ہٹا ہٹا ہوتا زیا ملہ ہوتا زیا مہم ہوتا زیان خوی فرے گئے گئی خود دے توان نام کی نام مسمک توان نام کی نام تولے مانوشوے خود دے آن نام عداس یا نان نام تو یہاں نبی نام دوری ماتا یہ رہو دین یا عداس تون خون فرار خوڑیار کیا اللہ سوال کو جدیان ای بھائی این خوی دعا بسم اللہ خو دین افجین ہو نام افجین ہو نبی آرک فرار ای دیو ہم آرک فرار تو دو خوڑیار خود دعائی نئی نوار نئی نوار یعنی کن فرار ایراکت تو نبی حد فوراً فرایان بلا منوش یونس ابن مطر فرا یا سبحانم آئے ہنو کا منجر فسل لو دیتی خوڑ دا کس ہی تو حد آئیں روسے بدا کی فردہ فرا بڑا یان این خوالی اللہ حضیانہ گریب
هدقوين دلا كمانوشا سير هدقوين عالم سين هولين يبدي خبتي بار مو يبار سازا يبار اغنى تطو كم نلعب هدايان اغنى تعرف وجدة الله تولى زيت نجيل العبد الصالح بلا مانوش يونس بن متى هي عداس استغرابكي تعجبكي هذا الله هو تدبير من الله تولى خود دي عداس رتو سينونيكي انو خودي كي ايو نبي يونس نبي انو خود نعم اي يونس رسيني يونس اربعي يونس نبي ايو نبي يونس نبي ايو نبي اي نبي يونس نبي ولي اي دور اگه هر ذکر گجي فار الله بر ذکر گجي بعد خود ذاك نبي ايو نبي في التاريخ خنوك يتوارى سؤال قل لي أول من قبل رجل النبي محمد صلى الله عليه وسلم فولا ما نشاري خمده آر النبي محمد صلى الله عليه وسلم قدم مبارك سسو ما جدين إن لو سمو جيد قدم مبارك هذا هو عداس هي وقت طول عداس قدم مبارك سسو ما جير خدين يا رسول الله آي دين يا نت كنغوري قلتا وكأنما تدبير من الله او مانوش شونين توار قدر نو گره آئے تو اللہ قدر گره دے مانوش دے فڑی یار بعد یونس کا حالی گا یونس فرار مانوش کا تدبیر من اللہ تدبیر من اللہ کی اللہ حجی ہو یارنے اخوانی اور نرہ خیال گرو یونس علیہ السلام قومر ور گشہ ہو یارے فراتو نیلی جائل گئی انہیں بینم ماسے گلی فلائین الله يتوبا خبول گجين بعدا متماسل اولي دي فلاي اقصائي بفونا دينو بريك يالله يا رسول الله توار قومي توار زين غريب غرق فارا اردي نيلي نزيو گوي يانا خود دينو الله يحد ديك زغات فاصبر لحكم ربك الله الحكم رماني زا ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكروم او يونس بالله تو يو نو يو مكاي قال لي يا رسول صلى الله عليه وسلم سندات فرشانيت گمزے خطور الحالت لوین اید شمات نبی دعا مگر یا اللہ دعا وی عجیب دعا تو یہ مگی فریبا اللهم انی اشکو الیک ضعف قوتی وقلت حیلتی او اللہ تمہارا شکایت ورید دی ات بولو ہم خلو ہم وحوانی علی الناس منشی دم نظر ار منشی قدر نہ کرے بہت لمبا دعا بعد آخر تو ہو دے اِلَّمْ يَكُنْ بِكَ عَلَيَّ غَضَبْ او اللہ آر ور زیانو یین یا انزوجی تمہاں طرف تو غضب نو دے ولے فلا اوبالی آئیں فربائیو نو گوری تمہاں اللہ ہن دلہ ہو تو فڑائی بھری ہیں ہو تو دکھ فائی بھری ہیں دلہ غیر ان عافیاتک ہی اوسع لی او اللہ تمہاں رحمت بلا او اللہ اعوذ بنور وجہک الذي اشرقت له الظلمات او الله تو نور لير فنا زاي ار ور عذاب نازل نہ گجو ار ور غضب نازل نہ گجو اے دوئی با ماگی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایر اللہ یہ راستہ مزید جبرائیل علیہ السلام دفار اور پھر استر نازل کری دیے رسول صلی اللہ علیہ وسلم ہود نائی تر رہے معاف گری دیر بلکہ تر اللہ دعا گری دیر اللہ ہی تر ربوتا تو اندی لما نوشل باہر گروک زین نکی کلمہ فوری زیبو خود دور اشیر شرائر کنارین ایزا گیانت نبی راتی انواز برر جنت عیر فنر وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يستمعون القرآن فلما حضروه قالوا أنصتوا فلما قضي ولوا إلى قومهم منذرين
المنذرين دكنا سبحان الله وره طائفي ولا ولا انسان قدر نوغره جنة ايري من انير مكاشي سنتاد قمزيين جبريل عليه السلام عير خد رتياه يا محمد اوڑو خوڑے الله تبارك وتعالى الحكم يعني دوار قدر اسنا كي ناي دو سو اولا اسراء معراج ريان رفولا حكمة يده